هونء ته سري راڳ ائين آهي ڄڻ ڄڻ ته جيڪو آهي سو ان ۾ ٻڌائي ٿو ته هي جيڪو انسان آهي اهو هڪڙي ٻيڙي ۽ هي جيڪا دنيا آهي جنهن ۾ انسان رهي ٿو اهو درياء آهي. هاڻي انسان کي اهو جيڪو دنيا جو جيڪو درياء آهي اهو پار ڪري جيڪو آهي سو ٻئي پار وڃڻو آهي ۽ لازمي آهي ته اهو جيڪو درياء ۾ ٻيڙي ۾ جيڪو ماڻهو ويٺل آهي ته لازمي ان سان گڏ ٻچا ٻار هوندا. ان سان گڏ ڪڙم هوندو، ان سان گڏ قبيلو هوندو، ان سان دنيا سڀ درياء ڪو ڪو تارو تنهن ۾. اڄ لطيف سائين کان پڇنداسين ته انسان جا جي جيڪا عظمت آهي انسان جي ان جا ان جا معيار ڪهڙا آهن ان جا پوء ان ۾ جيڪو آهي سو اسان کي الاهي اهڙيون شيون اسان کي جيڪو آهي سو ملن ٿيون جيئن ماڻهن کي خبر پئي ته وحدت ڇا ٿيندي آهي ڪل ڇا آهي ۽ انسان جي جيڪا عظمت آهي اها ڪهڙي هئڻ کپي. هتي سڀ انسان آهن، ڪي ٿلها آهن، ڪي سڏا آهن، ڪي شاهوڪار آهن، ڪي غريب آهن، ڪي ڪار تي هلن ٿا، ڪي پيرين اگهاڙا هلن ٿا. پر ڪي اهڙا ماڻهو به آهن جيڪي پيرين اگهاڙا هلن ٿا پر اهي وڏا ماڻهو آهن، انهن کي وڏو ماڻهو چئي سگهون. يا اهي ماڻهو جيڪي هتي جهازن تي هلن ٿا، هتي حڪومتون ڪن ٿا، هتي ڪيئن جيڪو آهي سو ماڻهن جي لاشن تي چڙهي اچي جيڪو آهي سو اقتدار جي ايوانن ۾ ويهي ٿا رهن. وڏي ماڻهو جو معيار ڪهڙو آهي؟ ڇو ته اسان کي جيستاڻي وڏي ماڻهو جي مايا ڇو ته ماڻهو پوڄيندو آهي ان کي جيڪو طاقتور هجي جيڪو وڏو ماڻهو هجي. ڏسون ته لطيف سائين وٽ ڪهڙا معيار آهن وڏي ماڻهو جا ان ۾ جيڪو آهي سو لطيف سائين جو هڪڙو بيت آهي آئون سمجهان ٿو کاهوڙي منجهان اهو بيت آهي اهو بيت آهي ته جي ڪيڙيء ڀر ڪنبن نانگ به نون ان کي جي ڪيڙيء ڀر معنيٰ ماڪوڙي کان هڪڙا اهڙا ماڻهو آهن جيڪي ماڪوڙي کان ڊڄن ٿا. ۽ جيڪي ماڪوڙي کان جيڪي ماڻهو ڊڄن ٿا ته نانگ وري انهن کان ڊڄن ٿا. وري ان ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪجو ته هڪڙو اهڙو ماڻهو آهي جيڪو وضع قطع ۾ جيڪو آهي سو نارمل ماڻهو آهي، ماڻهن جهڙو ماڻهو آهي پر اهو جڏهن هي هلي ٿو هي بازار ۾ هلي ٿو شهرن ۾ هلي ٿو تڏهن ائين جيڪي هڪڙا ماڻهو اهڙا آهن جيڪي غريب ماڻهو آهن اهي سڀئي ماڻهو هن کي مڙي ٿا وڃن، اهي غريب ماڻهو هن سان حجتون ڪن ٿا، اهي هن کان مطالبا ڪن ٿا، پر هو انهن ماڻهن کي ٻانهون ٻڌي ٿو. پر عام ماڻهو هنن کان ائين ڄڻ ته الري ٿو ان تي، ڄڻ ته حق سمجهي ٿو ان جو ته هي ماڻهو ئي آهي جيڪو ماڻهو اسان جا مطالبا پورا ڪري سگهي ٿو، اسان جي دردن جو درمان ٿي سگهي ٿو. پر اهو ساڳو ماڻهو معنيٰ اهو ڊڄي ٿو انهن ماڻهن کان ته آئون خدا ڪري ته انهن ماڻهن جا اهي جيڪي مطالبا جيڪي آهن اهي جيڪي انهن جا حق آهن اهي آئون پورا ڪري سگهان ۽ اهو ماڻهو جڏهن وري بادشاهن جي سامهون ٿو اچي جڏهن وڏيرن جي سامهون ٿو اچي جڏهن حاڪمن جي سامهون ٿو اچي ته اهي حاڪم ماڻهو به هن کان ڊڄن ٿا ان ۾ ائين ٿو لڳي ڄڻ ته اهي حڪمران ڪو ڪنهن جو هي استاد آهي ۽ اهو اڄ جو ڪالهه وڏو ماڻهو آهي ماڻهن جو ڄڻ هڪڙو قبلو ٿي پيو آهي معنيٰ ڏاڍا ماڻهو ان کان ڊڄن ٿا ۽ مسڪين ماڻهن کان وري هو ڊڄي ٿو. معنيٰ ان کي سمبلائيز ڪيئن ٿو ڪري، هڪڙي ماڪوڙي آهي ٻيو نانگ آهي.